کراچی ءَ اسلامی انقلاب ایران ءِ 47می سالگرہ ءِ مراگش برجم دارگ بوتگ۔ مراگش ءَ گورنر سندھ کامران ٹیسوری بطور مہمان ہاس شریک بوتگ، وہدے کہ جتا جتائیں ملکانی قونصل جنرلز ہوار جونیئر ذوالفقار علی بھٹو ءُ ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ ہم شرکت کتگ۔ اے موہ ءَ قونصلیٹ جنرل ایران کراچی اکبر عیسیٰ زادہ مہماناں خیر مقدم کتگ۔ ایران پاکستان سیادی سرا زور داتگ۔ D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری ءَ ایس این کالج لاہور ءَ اساتذہ ءُ نودربراں گوں ہاسیں نشستے برجم داشتگ۔ سیشن ءَ قومی سلامتی، دہشت گردی ءِ انوگیں چیلنج ءَ ہوار پاکستان ءِ ہلاف برجاہیں ہائبرڈ وار فیئر ءِ سرا تفصیلی گپ ءُ تران بوتگ۔ دفتر خارجہ ءِ ربالکار طاہر اندرابی ءَ گوشتگ کہ پاکستان ءَ بھارت ءِ سیالکوٹ ڈیم ءِ درگت ءَ دراہیں تکنیکی تفصیلات لوٹ کتگ اَنت۔ اے رد ءَ پاکستان انڈس واٹر کمشنر ءَ بھارتی ہم منصب ءَ نمدی نبشتگ۔ آئی ءَ گوشتگ کہ سندھ طاس معاہدہ ءِ رد ءَ پاکستان ءَ سرجم معلومات حاصل کنگ ءِ حق ایں ءُ بھارت ءَ معاہدہ ءِ پاسداری کنگی اِنت۔ ہارسو لوگے ءِ کچہ مکان ءِ چھت کپگ ءَ چہ ہشت مردم سک ٹپی بوتگ۔ ویل لوہڑی گواری ءَ پیش اتکگ، وہدے کہ ٹپی ئیں مردم، زالبول ءُ چک طبی کمک ءِ واستہ سول اسپتال ءَ منتقل کنگ بوتگ اَنت۔ ڈاکٹرانی رد ءَ سے زالبول ءِ حالت تشویشناک اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ سماجی انصاف، معاشی شمولیت ءُ بین المذہب ہم آہنگی پائیدار امن ءِ بن ایں۔ انتہا پسندی ءِ گرودار۔ میاں استمانی روچ ءِ موہ ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ انتہا پسندی، تشدد ءِ نظریات، انسانیت، برداشت ءُ رواداری اقتدار ءَ نزور کاں۔ وزیر داخلہ محسن نقوی ءَ گوشتگ کہ ناشرکاری ءِ ہلاف میاں استمانی سطح ءِ سرا مرطوب ءُ موثر اقدامات چست کنگ ءَ ایں۔ وزیر داخلہ محسن نقوی ءَ گوشتگ کہ بحرینی ہم منصب ءَ چہ ٹیلیفونک گپ ءُ تران بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ اقوام عالم ناشرکاری ءِ ہلاف جنگ ءَ پاکستان ءِ ہمکوپگ اوشتاتگ۔ سروزیر سندھ سید مراد علی شاہ ءَ ایشیا پیسیفک شیلٹر اینڈ سیٹلمنٹ فورم 2026 ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ سال 2022 ءِ تباہ کن سیلاب ءَ سندھ ءِ 70 درسد بار آپ ءَ ڈبتگ۔ 21 لکھ ءَ چہ گیش لوگ اثرمند بوتگ۔ ہار ءَ اثرمندیں مزنیں ضرورت مستقل رہائش بوتگ۔ لوگ ءِ تعمیر ءِ واستہ تقریباً 600 ارب کلدار درکار بوتگ۔ خاتون اول آصفہ بھٹو زرداری ءَ ایشیا پیسیفک شیلٹر اینڈ سیٹلمنٹ فورم 2026 ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ رہائش ہمک شہری ءِ بنکی حق ایں۔ پیپلز پارٹی ءِ منشور روٹی، کپڑا، مکان اِنت۔ آصفہ بھٹو ءَ گوشتگ کہ ایشیا پیسیفک خطہ موسمیاتی حساب ءَ باز حساس ایں۔ سیلاب، طوفان، زلزلہ، ترندیں گرمی کمیونٹیز ءَ بے لوگ کتگ۔ سپارکو ءَ چین ءِ یانگ جیانگ سی شور ءِ سینٹر ءَ چہ پاکستان ءِ دومی مقامی سیٹلائٹ EO-2 کامیابی ءَ گوں لانچ کتگ۔ اے سیٹلائٹ زمین ءِ مشاہدہ ءُ مینجنگ ءِ صلاحیت ءَ گیشی کاں۔ سپارکو EO-2 لانچ ملکی خلائی مہارت ءِ علامت ایں۔ مزن وزیر پاکستان ءِ کڈنی ءِ سرا NDMA ءَ فلسطین ءِ واستہ دگہ 10 ٹن وردنی چیزانی 29 کیمپ دیم داتگ۔ ایشی ءِ تہا آرٹ، نان، وردنی تیل ءُ دگہ وردنی چیز ہوار اَنت۔ کمکی کیمپ ہاسیں گراب ءِ سرا علامہ اقبال انٹرنیشنل ایئرپورٹ لاہور ءَ چہ راہ دیگ بوتگ۔ کراچی ءَ اسلامی انقلاب ایران ءِ 47می سالگرہ ءِ درگت ءَ ایران ءِ قونصلیٹ ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ سندھ ءِ گورنر کامران ٹیسوری مراگش ءِ ہاسیں مہمان بوتگ۔ قونصل جنرل ایران اکبر عیسیٰ زادہ ءَ مہمان ءَ وش اتک کتگ۔ مراگش ءَ ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ، ذوالفقار علی بھٹو جونیئر ءُ ایدگہ ہوار بوتگ اَنت۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ 31 جنوری 2026 ءَ صوبہ ءَ پیش اتکگیں ناشرکاری ءِ ویل ءِ ہلاپ ہواریں مذمتی منگ نامہ منظور کنگ بوتگ۔ دیوان ءَ منگ نامہ مسلم لیگ نون ءِ پارلیمانی لیڈر ءُ صوبائی وزیر میر سلیم کھوسہ پیش کتگ۔ منگ نامہ ءَ قانون برجاہ داروکیں ادارہانی سوبمندیں کاروائی ساڑاہگ بوتگ ءُ ناشرکاری ءِ ہلاپ ءَ متحد بوگ ءِ عزم ءِ اعادہ کنگ بوتگ۔ کراچی ءِ دمگ شیریں جناح کالونی ءَ جرگہ ءِ نیام ءَ تیرگواری ءَ دو مردم بیران، پولیس ءِ ردا تیرگواری ءَ ذاتی لین دین ءِ جیڑہ ءِ سبب ءَ پیش اتکگ۔ پولیس ءِ ردا کشگ بوتگیں مردمانی پجار کامران ءُ سرتاج ءِ نام ءَ بوتگ۔ گھوٹکی ءَ لاہور ءَ چہ کراچی روکی پاک بزنس ایکسپریس ویل ءَ چہ رکتگ۔ دو بوگیاں ہمدپ کنوکی بوگیانی ہک پرشتگ، مسافر ٹرین تارگ بوتگ، کمکی ٹیم دئیگ بوتگ۔ خیبر پختونخوا ءِ تحصیل لانڈی کوتال ءَ بی آئی سی پی سینٹر ءِ گیٹ ءِ دیما تراکی بوتگ۔ پولیس ءِ ردا تراک ءِ آسر ءَ ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ۔ ویل ءَ پد پولیس ءَ پٹ ءُ پول بندات کتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ ناشرکاری گر ءُ دار ءِ میان استمانی روچ ءِ درگت ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ پاکستان ایمنی ءُ اوپار ءُ قانون ءِ حاکمی ءِ دیمروی دئیگ ءِ واستہ پرعزم اِنت۔ میان استمانی برادری مقبوضہ کشمیر ءُ فلسطین ءِ انسانی حقانی تحفظ ءِ واستہ جوانیں کرد ادا بہ کنت۔